بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، ساری سنگت کوں سلام تھی ڳیا۔ ماشاءاللہ سردار صاحب، ملک احمد نواز چھینہ صاحب، الحاج صاحب ساݙے کول موجود ہن ایں ٹائم، ماشاءاللہ جدہ عمرہ کیتے نے الحمدللہ، تے ساکوں ٹائم ݙتے نے، انہیں دی بہت مہربانی، اللہ انہیں کوں سلامت رکھے۔ اڄ واپسی ہے پاکستان انشاءاللہ۔ اللہ انہاں کوں خیر خیریت نال گھن ونڄے۔ تے ملک صاحب۔ ملک صاحب۔ میں اتھاں آ کے بڑی خوشی تھئی ہے، کیونکہ میرا مختصر جیہاں ٹائم ہے اور میرے کوں پتہ ہوندا تو میں زیادہ ٹائم گھن کے آواں۔ بہرحال جتنا کوئی ٹائم میں گھن کے آیا، جتنے بھی علاقے ہن مشہور مشہور، تہانوں یاد ہن، مکہ، مدینہ، دمام، قصیم، اپݨا خبر، طائف، ریاض، الخرج۔ ریاض، باقی وہ علاقے میں ڳیا، سارے دوستاں محبت نال پیش آئے، پیار کیتا نے، اور جیڑھا کہ ہمیشہ یاد رہسی۔ اڄ ویندے ویندے آخری دعوت میری انہاں کول آئی، دوستاں کول۔ ندیم سانولا بکھر۔ ندیم سانولا بکھر کول۔ تے ہݨ اساں تیاری کیتی کھڑے ہیں، اور سارے دوست میرے کوں ایئرپورٹ تے چھوڑݨ ویندے پئے۔ زندگی رہی تاں سویرے انشاءاللہ بکھر ہوسوں، اور ول زندگی رہی تاں ضرور سعودی آسوں۔ ضرور۔ تہاݙی بڑی مہربانی جی، تساں ساݙے غریب خانے تشریف گھن آئے ہو، تے اللہ پاک تہاکوں اے مبارک سفر تہاݙا قبول تے منظور کرے، تے خدا اجازت تہاکوں دوبارہ وی اپݨے گھر دی زیارت واسطے۔ آمین۔ اے 2000 دے فین ہے ملک صاحب دے۔ مجبور ہاں میں دل توں اکھیاں دی خطا کوئی نہیں، نہ روز رواوو۔ توں ساݙا پیار ماہی، توں ساݙی زندگی ہے، توں ساݙی ہے عبادت، توں ہی سارا کجھ ہے۔ اڳلی ڳالھ تہانوں پتہ ہے۔